رابعي وعلى مرحلة هجرات أفريقيا عربا كاب 21 كساب 23 حدار بملابو رئيس كتما إكواتوريال غيني تخايد اللهم إيرترا دما منستر قديات وطاي آتو عثمان صالح بزمرحو لوقت وكيلام منستر عثمان أب بوليسي لمعات إيرتران أقدر سنة شركنت أب مملكات زواب بدهوتاتن ذاتو كورة مدرة أسمعون أبز مدرزين كالوت ركباتن ذاتو كورة زينا وتحسترلو حيلون برا كاروبي إيرترا تختلو بوليسي رئيس مركوسا أب حد حداوي مكبار أب استسرته وتسيتاوي شركنت كم زأمن منستر قديات وطاياتو عثمان صالح أب ربعي وعلى مرحلة أفريقيا عربنا بزسمو مدرة قليصهم أبتي أب كتما مالابو إكواتوريال غيني استخدموا على منستر عثمان إيرترا بعالم نزلو زي مؤرينتن بدهوتاتن بقبو بمجنزاب نكبرتاتان دليتاتان زساسي نايجزء رئيسها لمعتاوي مدب كم زبكست إذ وفروارساي كالوس تسمين باندو بوشتاوي تأجاتات هجراوي أعمتات نمهنات زعلمن جزيف مدب أمن خورنا عنا يلم عاد بوليس أمخانو بسفي حدح مقلات بمنت أزجاتو مع عبيت بدهوتاتن تتابوتاتن كرائن كله عبيت عوتات كم زمسكبه أبريهم منستر عثمان أسيبو دحر 5 عامات مزرزار مجزاتن مجنس أفناتنتن بتفتراوي تأجاتات حبتام زخونت أهجورنا أفريقيا جنا ببوليتيكا زيرجتي بقطة بعدما زي ما عبالتن قلتن كم زلاب متكاس نزا حرق مجزاتن مقتامن مزمزا مدمدمتان مقبارن حجرات بزلو بدهوتاتن انقفاتن كي تحلكا بحبراوي رديت عتوبن نصور المرقات يكوزا 5 قبا أسمير لهم بزيت أستان رقاتن زرقاقز معبالي يلان زي معبالي زو حسدتان رقاتهم يلان زبالة منستر عثمان كلت يوم مسلولاونات حجرات طبق من تسار سلازلهم أبا كبابيو تسدتا قبل شبران فلسطين زلو حبراو بدهوتات ودا قلبون استراتيجين كم زدليو أسمير لهم أزو خمزيلن كله قون زي كاب 20 حرن كساب 23 حدار استخيروا على بمنستر عثمان صالح زمرح لوخ إيرترا بمختل قدامي منستر قدات وطان الشيخ صباح خالد الصباح زمرح لوخ هاجر الكويت بمرخاب أب كلتياون زباون زمدناتات تزراريبهم أبتا قطامي الشيخ صباح إيرترا بزلو استراتيجيكا وكمامتا ترى أبزباو قدات أقداسي مخان بمتكاس هاجرو زمدن أنا بزل على متحققاز مدرخ المعوال زلوها حيال دليت كليصهم منستر عثمان بوغونو تاريخاو زمدنا كلتيو هزبتات بلمعتاوي متحققاز كدنفع أقداسناتو لعل كم زخونه بمحبار أبهبت بحري عدنا كتباو تحت قرص النقدن زلو عدلات وفري بمجاسي كدهساس كم زكال أنا تشيرون أمودات هدما نجربوت ناي متحققاز درجة زتاتح كأتسال ركبات ككاد أمر رجعت بتسيحهم لوغ إيرترا بتوسعي بس منستر توريزم إكواتوريال غيني توماس ميتشيبي أب كلتياو متحققاز بحفشة أب صلا توريزم كجبر زكال من لو وقت مقرر ما بفلاي زتوكره زتا أكايدون مسرت عنا ناي حمشاي عام استراتيجيكاوي وطن نمرقا عود زتا أكايدلو نادم عي تكبار ناي زوطن زدما مدققات مشارختي أقداسيو ጋዜጠኛ ሀብቶም ፍረዝጊን ዘዳለው ጸብጻብህ ገረ መስቀል ገረዝጊሄር ቆቅረባዩ ሚኒስትሪ ጥዕና ካብ 2017 ክሳብ 2021 ዘስርሖ ውጥን ስትራቴጂ ጥዕና ንምርቃቕ ዝዓለመ ዓውደ ዘተ ብ24-25 ሕዳር ኣብ ኣስመራ ኣካይዱ ኣብዚ ዓውደ ዘተ ሚኒስትር ጥዕና ኣሚና ኑር ሕሰን ወከልቲ ዓለማዊ ውድብ ጥዕና ከምኡውን ካብ ዝተፈላለዩ ኣካላት መንግስትን ሃገራውያን ማሕበራትን ዝተወከሉ ተሳቲፎም ነይሮም ኣብ ሚኒስትሪ ጥዕና ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ጥዕና ኣቶ ብርሃነ ገብረትንሳይ ኣብ ዘስምዖ ቃል እቲ ዓውደ ዘተ ነቲ ኣቐዲሙ ክስርሓሉ ዝፀንሐ ስትራቴጂካዊ ውጥን መተካእታ ክኸውን ዝተነድፈ ንምውፃእ ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ብቐንዱ ምስ ዝተፈላለያ መሻርክቲ ተራኺብካ ሓበራዊ ርድኢት ብምፍጣር ቅቡል ስትራቴጂ ንምሕንፃፅ ምዃኑ ኣብርሁ ኣቶ ብርሃነ ስዒቡ ብዓለማዊ መለክዒ ወፂኡ ዘሎ ዘላቒ ሸተታት ምዕባለ ጥዕና ምስ ሃገራዊ ስትራቴጂካዊ ውጥን ጥዕና ተዋሂዱ ዝኸደሉ መንገዲ ምፍጣር እውን እቲ ካልእ ዕላማ ናይቲ ዓውዲ ዘተ ከም ዝኾነ ብምንፃር ኣበርክቶ መሻርክቲ ኣብ ምውሓዝ ጥዕና ህዝቢ ብክብሪ ከም ዝጥመት ገሊፆ ወኪል ዓለማዊ ውድብ ጥዕና ኣብ ኤርትራ ዶክተር ጆስፒን ናምቦዜ ቦገና ኤርትራ ኣብ ምዕዋት ሸተታት ሚልዮኒየም ዝረኣዮ ተሓያል ፃዕሪ ኣብ ምስማር ዘላቒ ሸተታት ምዕባለ ጥዕና ክድገም ዘለዋ ጽኑዕ እምነት ጠቒሳ ምድግጋፍ ዓለማዊ ውድብ ጥዕና ቀጻሊ ምዃኑ ኣረጋጊጻ ተሳተፍቲ ቀዳምነታት ጥዕናዊ ኣገልግሎት ንትግባር ውጥን ዘድሊ ባጀትን ንምምልኡ ክግበር ዝግባእ ጻዕርታትን ቁፅፅርን ግምገማን ኣብ ዝብሉን ካልኦትን ዛዕባታት ብዕምቆት ተዛትዮም
بزي كازي أبز حلف عمتات نسترأي قسقاسن دخاماتن زنصر صبصبات كقربن كله أبز مصح مشت عمتات كوقعت اليوم زلو شتتات زنصر مجلسات قريبو ኣብ ከተማ ሓጋዝ ንኣተኣላለያን ኣተሓሓዛን ኣምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎም ቆልዑ ዝሕገዝ ስልጠና ተዋሂቡ ኣመሓዳሪት ንዞባ ሓጋዝ ወይዘሮ ኣምና ሓጅ ኣብ ዘስማዓትዎ ቃል ህዝቢ ነቶም ኣብ ከባቢኡ ዝርከቡ ቆልዑ ፀገማቶም ኣለልዮም ንምእላዮም ተረኡ ክዕዝዙ ብምዝኽኻር ምምሕዳር ንዞባ ኣምክታሎም ፃዕርታት ክካየድ ምዃኑ ኣብሪሃ ካብ ኣሃዱ ፍሉይ ሓገዝ ትምህርቲ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ መምህር ሚካኤል ኣሰፋው ድማ ሕብረተሰብ ኣብ ኣምራውን ምዕባላውን ስንክልና ዘለዎም ቆልዑ ዝነበረ ጉጉያ ኣጠማምታ ወጊዱ ምስ ከባቢኦም ዘለዉ ሰባትን ሃገራትን ነገራትን ብግቡእ ከም ዝዋስኡ ክግበር ተላብዮም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ዓንሰባ ሓላፊት ቅድመ ትምህርቲ መምህር ትዕግስቲ መሓሪ ድማ ንግዳያት ኣምራውን ምዕባላውን ስንክልና ክትገልግል ኣብ ከተማ ከረን ዝተኸፍተት ቤት ትምህርቲ ጽቡቕ ውፅኢት ስለ ዝተረኸባ ኣብ ከተማ ሓጋዝ ሓዳስ ቤት ትምህርቲ ተኸፊታ ኣገልግሎት ትህብ ከም ዘላ ብምሕባር ንተራን ኣበርክቶን ሕብረተሰብን ምሻራኽትን ኣመስኪና ሰልጠንቲ ብወገኖም ፍሉይ ፀገም ዘለዎም ቆልዑ ክከታተሉ ዝተመደቡ ሰብ ሞያ ስለ ዘለዉ ወለዲ ምስኦም ክመያየጡ ብምዝኽኻር ነታ ኣብ ከተማ ሓጋዝ ተኸፊታ ዘላ ሓዳስ ቤት ትምህርቲ ንምምዕባል ፃዕሮም ክሓይሉ ምዃኖም ኣረጋጊፆም ኣመዛዘመት ስልጠና ሓላፊት መሰረታዊ ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ኣብርሃት ገብረን ኣካይድ ስራሕ ምምሕዳር ንዞባ ሓጋዝ ኣቶ ተክለ ሃይማኖት ሙሳኤልን ዕላማት ስልጠና ንምዕዋት ምትሕባር ኩሎም ኣካላት ክዓዝዝ ፀዊዖም ኣብ ዞባ ደቡብ ቁጽሪ ወለንታውያን ለገስቲ ደም ንምዕባይ ዝሕግዝ ብማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ዝተወደበ ኣስተምህሮ ኣብ ዝተፈላለያ ትካላት መንግስትን ማሕበራትን ንዝነጥፉ ሰራሕተኛታት ተዋሂቦም እቲ ኣብ ከተማ መደፈር ዝተዋህበ ኣስተምህሮ ዜጋታት ኣብ ልግሲ ደም ንዘለዎም ኣፍልጦ ብምባል ወለንታዊ ልግሲ ደም ንምስሳን ዝዓለመ ምዃኑ ኣወሃሃዲ ናይቲ መደብ ኣቶ ኣፈወርቅ ርእሶም ሓቢሮም ነቲ ኣስተምህሮ ዝሃበ ዶክተር ሳምሶን ኣባይ ደም ምልጋስ ኣብ ጥዕና ለገስቲ ዝኸትሎ ሰዓብየን ከም ዘየለ ብኣንጻሩ ሕልናዊ ዕግበት ዝፈጥር ምዃኑ ጠቂሱ ብዝትካእ ደም ዘይትትካእ ህይወት ወገናትና ንምድሓን ብንጥፈት ክንዋሳእ ይግባእ ኢሎም ብሰንኪ ሕፅረት ደም ኣብ ትካላት ጥዕና ከጋጥሙ ዝኽእል ብድሆታት ንምውጋድ ክወሰዱ ብዛዕባ ዘለዎም ስጉምትታት ምኽርታትን ሞያዊ ሓበሬታን ዝለገሰ ዶክተር ሳምሶን ኩሉ ዜጋ ኣብ ልግሲ ደም ንዘሎ ጉጉይ ኣመለኻኽታ ኣወጊዱ ብንቕሓት ክሳተፍ ፀዊዖም أبو ومبر محبر لجست دم أب زوا دوب أتو أبراهام يوحنس دم أبتو زوا بتأنك استفلا لي حمامات حركات زفسس دم بعجان متكا أب كل النوسان زوباتات ولن تويان لجست دم نموداب مدبات تحيزي سرح الخمز الحبيرم تساتفت بوغنم أب ملقاس دم تبقص الموساد اتمسرته ورقاحي نقحات سلزخونه سميات عنا أفلت هزبي كبن مبال كتعرو تلابيهم أب كتما عد غيحنا أتألاليا قديت HIV زملكت عنا واستمهرو نون تكالات وهابت أقربلوت توهيبون بعسران سلسن حدار أبستوهاب أستمهرو وكيل محبر بدوهاب تنوزوبات وأخلو التسفازقي نوحوز أتألاليا مس HIV زنبرو زيقاتات بحفشة هتساناتن كل عندما بفلاي موقات نتسلون أدلوو أب العلي قديت HIV أبزولون كالو زعباتات أتوكيرو مبريهيبون حلف بيت صفة منستر عيون سبا ودحنتن أتو جبريل كحساي بوغانو ملاين محبحابن بي HIV زختمون مس HIV زنبرون هتسانات من منقصة رايز قدف عمام سلزيكونا نبرتي بحفشا وننتو وهاب تأقلقلو الدماب فلاي عقوم زفكرو أبركتو كجبرو تلابيهم تساتفت دمانا أقدا سنت نايتا أستمهرو بمتقاس بسنكو قدلت نقحات أب قدايات HIV زخونو هتسانات زورد بريلات نمنكاي كمسترحو أرقاقيتهم بخال وغن بيت صفة منستر عيون سبا ودحنتن أبتو نوزبا كام محضرات كوابي كاريبوس مسكولو زولا أو هنن يقلان زركبا علي تزختما سدرابيتاتات لنفس وكفن 3 شحنة أفا بمهابات أيسوم يتمدب زختمات قلعو زعاليا سدرابيتات نفسن كيلن زنابيوم زختمات قلعو بقوبو كعبيان كمهران زعالم مخانو زحبر حلافي بيت صحفة أتو جبريل كحساي يتن سدرابيتات بستقبر لندقف من نوابرون من محياش كتعرة تلابيوم أب نوسان زوباتات أوردت حيكوتات تسني عد أي حنباتعن أفلو تحقب معباي قبنات المكل خارج حجز استمهرتات لمن أسيات تمهاركم وننتن سرحتنيهاتن تكالات وهاب تعقل قلت تواهيبهم عزاز بوليس زواجاش باركا كولونيل سولومون أسفها مستمهارو كلاعد رجع أوردت أبز قبر ركب تعلامات تمهارو أب حجز اللو مفلوت أكباب بيلومن
ክብርታት ሕብረተሰቦም ወሪሶምን ኣብ ምውሓስ ፀጥታ ከባቢዮም እጃሞም ከበርክቱ ከም ዝኾነ ገሊፆም ምስ ተምሃሮ ካልኣይ ደረጃ ሃይኮታን ተሰነይን ናብ ዝተገብረ ተመሳሳሊ ርክብ ድማ ኣብ ፖሊስ ዞባ ጋሽባርካ ሓላፊ ምክልኻል ገበን ሜጀር ሃይል በራኺ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ እቲ ቀንዲ ረቑሒ ንምክልኻል ገበናትን በደላትን ምዃኑ ብምጥቃስ መንእሰያትን ተምሃሮን ምድግጋፎም ክዕዙ ዝፀዊዖም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣዛዝ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ተለንተ እዮብ ተስፋዝጊ ኣብ ዝሃቦ ኣስተምህሮ ተምሃሮ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ንቕሓቶም ኣብ ሕጊ ከበርኹ ገበና ምክልኻል ኣበርክቶ ክገብሩን ኣብ ኩሉ ምንቅስቃሳቶም ብሕጊ ትራፊክ ተማእዚዞም ክጓዓዙን ተላብዮም ኣብ ከተማ ባፅዕን ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ኣስተምህሮ ድማ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ካፒተን በራኺ ተክለ ማርያም ካብ ወለዶ ናብ ወለዶ እናተሰጋገረ ዝመፀ ክብርታት ሕብረተሰብ ኣብ ምስራፅ እወታዊ ኣረኣእያን ምምእዛንን ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ጠቂሱ ፀጥታ ከባቢኦም ኣብ ምውሓስ ረዚን ሓላፍነት ከም ዘለዎም ሓቢሮም سلام زي خبركم تعزبتن لهم قدام 26 حدار استدالوا علتها زينا سبورت انهم ኣብ ሃገራዊ ውድድር ዝሩዋንዳ 2016 ዝተሳተፈት ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽክለታ ኤርትራ ዝሓለፈ ረቡዕ 23 ሕዳር ናብ ሃገራ ተመሊሳ ኣብቲ ካብ 13 ክሳብ 20 ሕዳር 2016 ዝተኻየደ ዙር ብኣሰልጣኒ ሳምሶም ሰሎሞን ተመሪሖም ተቀዳደምቲ ተስፋ ምዕባ ማርያም ዳዊት ሃይለ ዘመንፈስ ሰሎሞን ኤልያስ አፈወርቅን ክብሮም መሓርን ኣብቲ 7 መድረኻት ዝሸፈነ ዙሩዋንዳ ንኤርትራ ብምውካል ተሳተፍቲ ዝኾኑ ተቀዳደምቲ እዮም ሃገራዊት ጋንታ ኤርትራ ሃገራዊ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ዝበፅሓተሉ ሓለፍቲ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ ተቐቢሎማ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ትውድድር ብመንገዲ ሻምፒዮን ኣፍሪቃ ተቀዳዳማይ ተስፋ ምዕባ ማርያም ኣብ መዛዘም መድረኽ ዓወት ንምዝገባ ዝፍለጥ ኮይኑ ኣብ ድምር ናይ ግዜ ናይ ብጫ ማልያ ውድድር ድማ ብተቀዳዳማይ ተስፋ ምዕባ ማርያም ሳልሳይ ደረጃ መሓዛ ይዝከር